پرم ہفتہ بھرا۔ السلام علیکم ویور، سب امید کریسوں سب یار دوست احباب تندرست فٹ فاٹ ہوسن۔ تقریباً ٹائم تاں واہوا تھی ڳئے، صبح صبح تاں کوڑ نہیں مارنا چاہیدا، تے لیکن ولاگ کر گھدے سٹارٹ سرائیکی کلچر دے پیارے پیارے خوبصورت جیہے ولیج لائف دے نظارے۔ گرمی تہاݙے سامݨے ہے، پسینو پسین تھئے کھڑے ہیں، لیکن چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ سردیاں دے وی دیہاڑے آندے رہندن تے گرمی وی برداشت کرݨی چاہیدی۔ ولاگ کر گھدے سٹارٹ خوبصورت جیہا، رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرݨی۔ جتنے وی یار دوست احباب نویں نویں ہن، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ گرمی دی شدت بہت زیادہ ہے، گرمی تاں میں آہداں کہ اینڈ ہے ویور، اینڈ جیکوں آہدن۔ اساں اپݨے پیارے جیہے ولیج لائف دے کیتے خوبصورت جیہی پیاری پیاری آواز تے مٹھڑی سرائیکی ٻولڑی، ٻولڑی دے نال نال آواز پیاری پیاری تے گھن کے تھی آئے ہیں واپسی حاضر۔ تے انشاءاللہ ولاگ تہاکوں ݙکھیسوں پیارا جیہا خوبصورت جیہا ولیج دے پیارے پیارے نظارے، خوبصورت ثقافتاں، خوبصورت نظارے پیارے پیارے۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہ کریسو۔ سکپ کر ویسو تاں تہاکوں سمجھ نہیں لڳݨی کہ تہاکوں اساں کیا دنیا داری تے ݙکھائے تے کیا تہاکوں سݨوائے۔ باقی رہسو نال، چلدے ہیں ٻاہر، چل کے سلیم کھوکھے والا تہاکوں پیارا جیہا انجوائے کرویسی، پیارے پیارے نظام ݙکھیسی، پیارے پیارے ماحول ݙکھیسی، خوبصورت جیہا ولاگ ݙکھیسی سرائیکی کلچر دا۔ تے تساں رہسو ساݙے نال نال، بالکل ویڈیو سکپ کینا کریسو۔ تے محبت تہاݙی ایہ ہوسی کہ ساکوں پیارا جیہا کمنٹ کر ݙیسو، پیارا جیہا سبسکرائب کر ݙیسو، ساݙا فیس بک پیج وی فالو کر گھنسو، کیونکہ ساݙا فیس بک، جیڑھا یوٹیوب تے ساݙی ویڈیو نہیں انجوائے کر سڳدا، ساݙا سرائیکی ولاگ، سرائیکی ماحول نہیں ݙیکھ سڳدا، او ساݙی ویڈیو ساݙا یوٹیوب تے ونڄ کے ݙیکھ سڳدا ہے خوبصورت جیہی۔ اور تہاکوں خوبصورت جیہی ویڈیو تہاکوں ساݙے ایندے تے ملسی رہندی، فیس بک پیج تے وی، یوٹیوب چینل تے وی۔ فیس بک پیج سلیم کھوکھے والا ہے، یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ لو you تھی ڳیا ڈھیر سارا، محبتاں بھرا تے کرو محبتاں تے ویڈیو سکپ نہیں کرݨی۔ چلدے ہیں ٻاہر، چل کے تہاکوں خوبصورت جیہا ماحول ݙکھیسوں، انجوائے کرویسوں اور تہاکوں ساݙا ولاگ پسند آسی۔ اڄ دی ولاگ تہاݙے ناں، محبتاں تہاݙے ناں، خوبصورت جیہی انجوائے تہاݙے ناں۔ تے رہسو نال نال تے چلدے ہیں، چل کے تہاکوں ٻاہر دا ماحول چیک کرویسوں خوبصورت جیہا۔ چلو viewer, welcome to back viewer, آئے ہیں خوبصورت جیہے ولاگ نال واپسی۔ بھرا تہاݙا سلیم کھوکھے والا، کھوکھے تے ماشاءاللہ پہنچ آیا سے۔ ساݙے نال شخصیت ہستی آئی ہوئی ہے، یوٹیوبر سٹار اعجاز صاحب۔ اعجاز کیڑھا کو رتبہ ݙیوں بھائی؟ اعجاز ہی بڑا زیادہ رتبہ ݙے، اس دے والا چوڑا تھی ویندے۔ اعجاز صاحب ہوری آ ڳئے ہن تے کافی مدت بعد سٹار صاحب ہوری ساݙے کول تشریف لے آئے ہن۔ انہاں دی کوئی سݨدے ہیں، کوئی اڄ دی ریکویسٹ کوئی سݨویسن تاں سݨوا چھوڑیسن، مہربانی ہے۔ نہ تاں ولا کجھ آکھ نہیں سڳدے انہاں کوں سائیں۔ سݨاؤ ہاں کوئی سائیں پیارا جیہا کوئی غزل یا کوئی ݙوہڑا۔ اڄ تیݙے نیناں دی شراب بڑی کوڑی ہوندی اے، جدوں ملدے نے نین وت جوڑی ہوندی اے۔ ہائے ہائے۔ میں فقیر توں نواب جے میں پیندا بے حساب، کیوں الزام لاندے ہو؟ سانوں تساں ہوراں نال صبح شام باہندے ہو، جے میں پیندا ہاں شراب۔ اچھا ویور، اے ویسے کالا ہے، رزلٹ ایویں آندا پئے، کالا ہے۔ نین وت جوڑی ہوندی اے، میں فقیر توں نواب جے میں پیندا بے حساب، کیوں الزام لاندے ہو؟ خیر ہووی، سوٹا چیک کرو ویور۔ آہدے کوئی سگریٹ دا دھوں آیا، جس پاسے نظر ماراں، او مینوں ݙسدا اے توں ماہیا۔ ہائے، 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 کیا بات ہے۔ کوئی سگریٹ دا دھوں آیا، تے جس پاسے نظر ماراں، او مینوں ݙسدا اے توں ماہیا۔ ہائے، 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 واقعی اعجاز ملنگ ہیں ݙکھی۔ آہدے سپ چڑھیا کانے تے کلہا نہ ٹریا کر، نہیں اعتبار زمانے۔ ہائے، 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 کیا بات ہے، واہ سنگت، واہ، واہ۔ اے ہن ساݙے اعجاز ملنگ ویور۔ میں آہداں کہ اے تاں بالی ووڈ وچ ہووے نا، بالی ووڈ وچ ہووے نا، میں آہداں کہ انی پا دیوے نا، انی۔ اے جتنے ہیں؟ انی پے جانی۔ انی پے جانی سی، سݨ لو ویور، انی پا دینی سی۔ ہک ویندے ویندے کو ٻیا۔ آہدے خزاں دی رت وچ بہار منگنا اے، خزاں دی رت وچ بہار منگنا اے، تے شوماں کولوں ادھار منگنا اے۔ ہݨ آپ دی مجھلی تاں پاڑی ٻیٹھا اے۔ سمجھ کے پالیا ہم، جیکوں آپݨا سمجھ کے پالیا ہم، بݨ دشمن سر تے وار کیتس۔ نہیں ترس آیا بے درد جو ہا، کر تیر جگر توں پار ݙتس۔ ہائے ہائے، بس، بس۔ پرواز نہ تھئی شاکر، ہائے۔ سامݨے ہور کوں پیار کیتس۔ خیر ہووی۔ چلا ڳیا ویور اعجاز ملنگ صاحب وچ کھچا مارݨ لڳ ویندے۔ اونویں ویسے بندہ بیسٹ ہے، ملنگ درویشی ٹائپ ہے، وچ عجیب عجیب حرکتاں کرݨ پئے ویندے نا، اتھوں ذرا عجیب فیل تھیندا۔ چلو، اعجاز ملنگ صاحب ہوری چلے ڳئے، اساں اپݨے ماشاءاللہ ولاگ دی طرف آ ڳئے ہاسے۔ ساری خوبصورت جئی سخاوت تے خوبصورت جئے گرین گرین ماحول تے بڑا پروٹوکول۔ ایݙوں ساݙا چوک وی ہسدا وسدا راہوے جتھاں وی راہوے۔ تے باقی راہو نال نال، ویڈیو تہاکوں ݙکھیسوں پیاری جئی خوبصورت جئی ولاگ، سرائیکی کلچر تے پیارے نظارے۔ سلیم کھوکھے والے کوں فالو سبسکرائب کر چھوڑا کرو۔ سنگت، خوبصورت جئے ولاگ نال آ ڳئے ہاسے واپسی، سرائیکی کلچر دی سوہݨی سوہݨی آواز گھن کے۔ تے صبح دی تاں گرمی بہت زیادہ ہے، لیکن ہݨ اللہ پاک دی کجھ مہربانی تھی ڳئی، کرم نوازی تھی ڳئی ہے۔ بادل آ چکے ہن پیارے پیارے، ݙیہدے پئے وے نا۔ تے سورج وغیرہ وی غروب تھی چکے ہیں اس سائیڈ تے۔ سورج وی غروب تھی چکے تے لیکن بادل وی آ چکے ہن۔ اللہ خیر کریسی، کیونکہ بارشاں the time ہے، بارشاں ݙس ڳئے ہن، بارشاں آسن، لیکن اللہ کرے کہ بارشاں آ ونڄن، کیونکہ گرمی دی شدت بہت زیادہ ہے، گرمی دی لہر دوڑ ڳئی ہے فل زوراں تے۔ عوام چوک تے گرمی کولوں بے حال تھئی ٻیٹھی ہے، عوام ٻاہر نکلی ہوئی ہے تے اللہ پاروں خیر، جو وی ݙیکھو کیا تھیندا ہے۔ باقی بادلاں دی تاں لہر فل چھا چکی ہے۔ جو وی اڳاں دی خوبصورت جئی نیوز ہے تہاکوں ݙیندے رہسوں، پیاری جئی خوبصورت جئی، نال نال رہسو، ویڈیو سکپ نہیں کرنی۔ ویڈیو سکپ کر ڳئے ہو تو تہاکوں چس نہیں آوݨی ویور، باقی رہسو نال، محبتاں کریندے رہسو۔ خوبصورت جئے سرائیکی کلچر دی آواز، بہت پیاری پیاری، تہاݙا بھرا سلیم کھوکھے والا۔ تے امید کریسوں تہاݙا سارا ولاگ تہاکوں پسند آندا ہوسی۔ خوبصورت جئے سرائیکی کلچر دا پیارا پیارا اور لیول دار۔ او سامݨے نا اس جگہ تے، اس جگہ تے بھائی کھڑا ہے، او ڈیرے پودے دے درخت دے۔ تے ماشاءاللہ گرمی دے وچ نا اپݨی فصل کوں ݙیندا کھڑا ہے۔ اے سامݨے آ کے ݙٹھے وے، اڳلا قمیض ہی لہا کے گوݙی کریندا کھڑا ہے، گوݙی۔ ایکوں آہدن لیول دار، ماحول دار۔ میں تاں چس کرویندا پئے، ولاگ وچ آ ڳئے، خوبصورت جئی شان تے بڑی پیاری پیاری۔ تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں اساں کریسوں معذرت تہاݙے نال۔ تے رہسو ساݙے نال خوبصورت جئے ولاگ دی طرف تے بڑا پیارا اور لیول دار وی۔ کوشش کرینے اساں تہاکوں پیارے پیارے سرائیکی نظارے ݙکھیندے رہو، ولیج لائف دے خوبصورت جئے نظارے تے بڑے پیارے پیارے۔ کوئی غلطی کوتاہی ہووے تاں سپیشل پرسن، سپیشلسٹ بھرا کوں دلوں معذرت کریسوں۔ تے باقی خوبصورت جئے ولاگ نال ساکوں ݙیسو اجازتاں، زندگی بخیر، نیکسٹ ٹائم ولاگ گھن کے آسوں پیارا جیہاں۔ سورج ایݙوں ول نکلے، دھپ دا کرن آ ڳئی ہے واپسی ول۔ اے ݙیہدے پئے وے نا، اے سائیڈ تے بدل ودن، بیک سائیڈ تے بدل کینی۔ دوبارہ دھپ آ ڳئی، چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ تے رہسو نال نال، بارش آ ڳئی، اندھیری طوفان آ ڳئے، ولاگ بݨیسوں، ولاگ اپݨے پیارے جئے ویوراں کوں ݙیسوں۔ تے ݙیسو ولاگ نال اجازتاں، زندگی بخیر، خوبصورت جئے سرائیکی کلچر دا ماحول گھن کے ولا حاضر تھیسوں اور اللہ نگہبان۔